الحال ال noob. هذا تخريب. اخويك ولا كنت قبل صحي. لا هو يريد كيف، ما احنا ما لنا شغل. هذا تفكير. ها لبن، هذا واحد جديد. طب اسمع اسمع. بندس هنا. كريس جاء محمد. احنا المسخر. انا بدس هنا. ها هذا شافني اتوقع. شافني. هذا جديد. يا ويلي على الصوت. هذاك جاء شايف، شفت قلت لك. ايوه جبال. اسمع محمد. خلنا نسوي fight club. نسوي fight club عشان هذاك اذا جاك انت تحارب لحالك وانا احارب هذول، عشان كذا كذا اذا غدرنا فيهم غير يهربوا. طيب لا تروح انت، خلهم يتقاتلوا. جيب واحد بعد يا حبيبي. مزة هذا اللي يمسك السيرة. استهنيت يا بقصد. ايش رايك؟ هذا الساحر ابن حرام اللي ذبحني. ذبحنا انا بعد. اي صح. برافو. احسن انا خايف من ذاك الدرب. غدار يا اخي. صار له؟ هذا جاي بيتضارب معي. اي بالله حاقد الدرب. اي حاقد. هذا اللي ذاك مرة مزة. ايه مزة، ايه غير لبسه. تكفى اقضى عليه، هذا حيوان يا هذا يجيني كربي من جد. هي صح. ايه هيل، شوف الحين محمد لما نزل صحته شوف كيف هيل ابن الكلب. من اول ما هيل والله احط رجولي اجي الحين والله. خليني اكون واضح. لا هذا ما لا خليه معلم. ايوه شوف الحين هيل، شوف الحين هيل. يلا اشرب عصير يلا. يا ولد اقلع. انت مليون. هذاك قوي مرة. لا من اول جانا. اي ذاك هو نفسه. شوف اسمه. لا هذا واحد جديد. لا دينك محمد والله قضينا عليهم ما شاء الله علينا. يلا على ام اللعب. والله الاسطورة. لا ليش تصوبني تحت؟ عقد هذا السعودي هذا احبه لما يعقدوا. لا اسمع خليه هذا اللي يلا روح. خليه درج الحين يطلع. شوف قد دخل مني. شوف ها الحين يطلع. شوف ولا هذا يجي يطلع تعال يجي ولا لا؟ حط رجلك. معاه في الدم بتاعي حتى هذا بيلاحقه. السخط روحه. أخر طيزك أنا هلا الطاقية. جيبه. بطني. الحق. كفو. كيف ايش رايك بالله؟ كفو. كفو. انا شفتك رجعت. شوف هذا البنفسجي يعجبني تعال الله يسعدك. ايه هذا كفو. اهم شيء جبنا ابن الكلب الحين قام مولع. انا ابغى بس حتى تحت. وايد وايد. متعة لا تتعب الجوال. ايش رايك جبت قبل اهرب ابن الكلب؟ كفو ترى هو ما ضغط دائرة لانه ما يحس باحد وراه. والله مو دائرة. هذا ال noob ابو التلحيس. ومن وين جاء يا رجال؟ حط بس خايف. جيبه جيبه. ايوه ايوه. الله يسعدك يا رجال، والله العظيم انه بنفسه اسطورة، والله انه اسطورة. من جد والله العظيم احلى بوس لك، هذا اسطورة يسعد امك. شو مريض يا رجال. اديله الحال ولا انت؟ استغفر الله مريض. والله ايش رايك؟ والله قضينا عليهم يلعنون اللعبة يا رجال. مسح. لا فيها بنفسجي. لا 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 هذا مو خاين، خليه يجي يحاربك. يلا ترى واحد جديد يا رجال. انا بنفسجي هذا لو ذبحني ما عندي مشكلة. اوه والله دمك منه، يلعن ام اللعبة يا رجال، والله انك اسطورة. انت وانا واقف مكاني يا رجال ما تحركت حتى. مو هذا اما عاد تحارب هذا يا خسارة والله، هذا بس اخوينا. تحاربون انت ولا انا؟ خلني يا اخي اسعد امه هذا الاسطورة بنفسجي بوس كيف بالله متعه. والله هذاك اللعنة فيه. شوف ما جاء تقاطف بالشريط. يا رجال هذا لو يقتلك الحين والله غير انبسط، يستاهل. اوه هذا لو يجيب ضيع. ها محمد ضيع. محمد اذا هذا جاء خلي عليها. هذا تنين، تنين ضعيف ترى. يعني احط لك كأنه تنين زي كذا مرة ضعيف، يتدمج بسهولة. لا لا في حركات معينة اللي يسويها فيه. يعطيك تخيل يستاهل. اسمع اسمع محمد، خل هذا. غير السلاح بعد المعرفة. لا هذا السلاح نفسه ال light هذا buff كيف damage. وانا ما دهنت سلاح بالاسود، دهنت كان قطعت عليه. طيب كمل الحركة يا رجال. اوه باقي ضربة عليه. باقي لك ضربة. اوه لا! هذا بس ضربة واحدة منه. ذبحت بعض. وش صار يا رجال؟ ذبحته اعطيني بسات. كيف يا رجل؟ ما ادري يا خل بلي محمد خلاص تحركت كثير. هذا لي، هذا خلي من فوق. شفت فواز كيف؟ حركة غريبة يا رجال. لا ما ادري، لا ضربته قبل يعطيني backstab ومت ومات. اوريك هذا الحجر اللي طلع نور وينه؟ سلاح التلحيس. سبحان الله على حظه. القمر ذا القنبلة. سبحان الله طلع على حظ الالوان اللي احب. لأن تطلع لك شوي الالوان. والله ادري انا خايف. طب محمد والله احنا وياك جلدناه ال server كامل. سلاح ال noob. سلاح ال noob. يا لا لك لا يا اخي ما انقرض السلاح. يا حبيبي يا محمد يا حبيبي لا تموت بالله. سلاح ال noob يا رجال، ما noob هذا، بس اضغط L2 ويدمجك. ايوه ايوه. واو اسطورة محمد. اسمع خلينا نحارب. خلا يجي واحد الجحلط اللي فوق. بتحارب انت؟ لا خلاص بتكمل انت. يلا يا ويلك كامل جاء. يا ويلك شكله ثقيل ذا يا رجال. انت ايه بدا على طول ذا يا رجال. اوف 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 يا محمد، شايف والله ال boss هذا. يا ويلك رصيت منه نفسه انا كمان يا حبيبي. لا مستخدم لك سن التنين. اقسم عليك خرا. يدمج الخط. زق عليه يرمي خرا. هذا اللي بجنبي الحيوان. يرمي عليه الحيوان. اوه انجلد هذا جننته. يلا ورع. ها؟ بس عليه محمد. دقيقة. يلعن ام اللعبة يا محمد، والله كيف ما جاك ولا دمج. هرب هرب. ليه؟ ايش الملعنة هذه؟ خلا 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 خلا. خسرنا الكلب. اسمع خلينا يلا روح ارتاح. هالنوب. ايه اذا عرف هزيمته عرف هزيمته. طلع على طول. خلي اللي بعده يجي يلا. خلي هذا اللي يجيني انا يجيني. لا لا ما يجي محمد. ال host راح هناك الاعداء يقتلوه. لا لا شوفوا دفوا لي اياه. دقيقة. والله لنا نظرة ترى بعض. كنت بدفه. ايوه يمديك تطيع ترى. ايش رايك بالمتعة بس حلو صح؟ فله فله والله فله. ايه الرجال مدرع مدرع مشاعر بس مو جسمه. وري من ذا؟ والله لو السلاح منو؟ انت لنا نظرة ورا بعض حظ يا رجال. شوف لون هذاك للحين موجود اللي مات. اوف يا محمد اسطورة. يلعن ام اللعبة يا رجال، جلد ال server كامل وياك. هذاك اللي ورا كفو. خلاص محمد خله خله. ابو حجر ال noob. ايه عندك عصير ولا لا؟ عندي full. خلاص خلاص روح. لا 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 ما ادري عاد مات احنا وياه. ابو ريش. محمد خليه، محمد خليه تعال. لا يسوي كذا بعد. يا ولد تسوي حركة وهو يرجع داعي. بالله ايش رايك بالسلاح يا ولد؟ ابن الكلب تعال. خل. احشرنا هنا عند الباب. يلا على ام اللعب. ذبحته. انا ما كيف الخاين؟ تعال هذا حرام يا الخاين، تعال عن والديك. هذا النوب ما غيره. طحت بالغلط يا محمد معليش. هذا يا رجال. بالله ايش رايك بالله؟ هذا النوب. والله متى شوف كيف زعقت عليه، مات من الخرعه.